الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم نور قلبي بنور محمد صلی اللہ تعالی علیہ وسلم 11 مرتبہ درود شریف پڑھ لیجیے اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدل الجود والكرم وآله وبارك وسلم 11 مرتبہ سبحان اللہ وبحمدہ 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 سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم اب سماعت کرنا ہے صرف لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک وله الحمد یحیی ویمیت بیدہ الخیر وهو على كل شیء قدیر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک وله الحمد یحیی ویمیت بیدہ الخیر وهو على كل شیء قدیر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک وله الحمد یحیی ویمیت بیدہ الخیر وهو على كل شیء قدیر اللهم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا على عهدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت بسم الله الرحمن الرحيم كفاك ربك ما يفيك واقف كفافك كان من كلك الكريفي كبن تجلى مشكشك قالك لنا فكما بكفاك الكاف قربته يا كوكب وإن كان تحكي كوكب الفلك كفاك ربك ما يفيك واقف كفافك كان من كلك الكريفي كبن تجلى مشكشك قالك لنا فكما بكفاك الكاف قربته يا كوكب وإن كان تحكي كوكب الفلك كفاك ربك میں فقواقف ان کے فافق کمن کان کلک فی کبن تجلى مشکشکن کلک لنگا فکما بکفاق الکاف قدبته یا کوکبن کان تحقی کوکب الفرق بسم اللہ الرحمن الرحیم اللهم انی اسألک ایمانا فضلا دائما ورزقا واسعا وسعیا مشکورا وذنبا مغفورا ودعاء مستجابا ولقاء الله نصیبا وجنة فردوس وعقلا كاملا وعلما نافعا ونعيما مقيما وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين بسم الله الرحمن الرحيم المحيط العالم رب الشهيد الحسب الفعال الخلاق الخالق البعد المصور المحيط العالم رب الشهيد الحسب الفعال الخلاق الخالق البعد المصور المحيط العالم رب الشهيد الحسب الفعال الخلاق الخالق البعد المصور المحيط العالم رب الشهيد الحسب الفعال الخلاق الخالق البعد المصور المحيط العالم رب الشهيد الحسب الفعال الخلاق الخالق البعد المصور
المحيط العالم رب الشهيد الحسيب الفاعل الخلاق الخالق البارئ المصور المحيط العالم رب الشهيد الحسيب الفاعل الخلاق الخالق البارئ المصور المحيط العالم رب الشهيد الحسيب الفاعل الخلاق الخالق البارئ المصور المحيط العالم رب الشهيد الحسيب الفاعل الخلاق الخالق البارئ المصور المحيط العالم رب الشهيد الحسيب الفاعل الخلاق الخالق البارئ المصور المحيط العالم رب الشهيد الحسيب الفاعل الخلاق الخالق البارئ المصور. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد نبي الأمي طاهر زكي سلام ذو حلب العقد وتفك به الكرب سالات تكون لك رديا لحق يدان والي وصحبه وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. استغفر الله ربي من كل ذنب واتوب اليه. استغفر الله ربي من كل ذنب واتوب اليه. استغفر الله ربي من كل ذنب واتوب اليه. بسم الله الرحمن الرحيم. سيدنا محل امر الله شيخ مهد فضل الله اولياء من امان الله مسكين مهد نور الله غاص مهد قطب الله سلطان مهد صف الله خواجه مهد قربان الله مخدوم مهد برهان الله درويش مهد معت لباش مهد مغاص الله فقير مهد مشاهد الله. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وعلى سيدنا الغوث الأعظم. بسم الله الرحمن الرحيم. أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو. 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 بسم الله الرحمن الرحيم. أنت الباقي أنت الحق ليس الباقي إلا هو. أنت الباقي أنت الحق ليس الباقي إلا هو. أنت الباقي أنت الحق ليس الباقي إلا هو. بسم الله الرحمن الرحيم. أنت القادر وأنت الحق ليس القادر إلا هو. أنت القادر وأنت الحق ليس القادر إلا هو. أنت القادر وأنت الحق ليس القادر إلا هو. بسم الله الرحمن الرحيم. أنت الحي وأنت الحق ليس الحي إلا هو. أنت الحي وأنت الحق ليس الحي إلا هو. أنت الحي وأنت الحق ليس الحي إلا هو. بسم الله الرحمن الرحيم. أنت الموجود وأنت الحق ليس الموجود إلا هو. أنت الموجود وأنت الحق ليس الموجود إلا هو. أنت الموجود وأنت الحق ليس الموجود إلا هو. بسم الله الرحمن الرحيم. اللهم يا قاضي الحاجات. اللهم يا قاضي الحاجات. اللهم يا قاضي الحاجات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا كافي المهمات. اللهم يا كافي المهمات. اللهم يا كافي المهمات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا دافع البليات. اللهم يا دافع البليات. اللهم يا دافع البليات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا حل المشكلات. اللهم يا حل المشكلات. اللهم يا حل المشكلات. بسم الله الرحمن الرحيم. أنت القادر وأنت الحق ليس القادر إلا هو. أنت القادر وأنت الحق ليس القادر إلا هو. أنت القادر وأنت الحق ليس القادر إلا هو. بسم الله الرحمن الرحيم. هو القادر هو الحق هو المعين. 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 بسم الله الرحمن الرحيم. اللهم نور قلبي بنور محمد صلى الله تعالى عليه وسلم. اللهم نور قلبي بنور محمد صلى الله تعالى عليه وسلم. اللهم نور قلبي بنور محمد صلى الله تعالى عليه وسلم. شاهاز کرم بر من درویش نگر بر حال من خستو دل ریش نگر ہر چندنی ملائک بخشائش تو بر من منگر بر کرم خویش نگر. اے بادشاہ الہی کرم کی نظر سے اس فقیر کو دیکھ. مجھ عاجز اور دکھی دل والے کی حالت پر نظر ڈال. بلا شبہ میں تیری بخشش کے لائق تو نہیں ہوں لیکن تو مجھ کو نہ دیکھ بلکہ اپنے کرم کو دیکھ.
بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ العظیم استغفر اللہ العظیم استغفر اللہ العظیم الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ واسألہ التوبہ توبۃ عبد ظالم لا یملک لنفسہ ضرا ولا نفعا ولا موتا ولا حیاتا ولا نشورا اللهم انت السلام ومنک السلام والیک یرجع السلام حینا ربنا بالسلام وادخلنا دار السلام تبارک ربنا وتعالیت یا ذا الجلال والاکرام اللهم لك الحمد حمدا يوافي نعمك ويكافي مزيد كرمك احمدك بجميع محامدك ما علمت منها وما لم اعلم وعلى جميع نعمك ما علمت منها وما لم اعلم وعلى كل حال اعوذ بالله من الشيطان الرجيم الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنه ولا نوم له ما في السماوات وما في الارض من ذا الذي يشفع عنده الا باذنه يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسيه السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم سبحان الله الحمد لله الله اكبر لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا اله الا الله الملك الجبار لا اله الا الله الواحد القهار لا اله الا الله العزيز الغفار لا اله الا الله الكريم الستار لا اله الا الله الكبير المتعال لا اله الا الله خالق الليل والنهار لا اله الا الله المعبود بكل مكان لا اله الا الله المذكور بكل لسان لا اله الا الله المعروف بكل احسان لا اله الا الله كل يوم هو في شان لا اله الا الله ایمانا بالله لا اله الا الله امانا من الله لا اله الا الله امانه من عند الله لا اله الا الله ولا حول ولا قوه الا بالله لا اله الا الله ولا نعبد الا اياه لا اله الا الله حقا حقا لا اله الا الله ايمانا وصدقا لا اله الا الله تعبدا ورقا لا اله الا الله تلطفا ورفقا لا اله الا الله قبل كل شيء لا اله الا الله بعد كل شيء لا اله الا الله يبقى ربنا يفنى يموت كل شيء لا اله الا الله الملك الحق المبين لا اله الا الله الملك الحق اليقين لا اله الا الله العلي العظيم لا اله الا الله الحليم الكريم لا اله الا الله رب السماوات السبع ورب العرش العظيم لا اله الا الله اكرم الاكرمين لا اله الا الله ارحم الراحمين لا اله الا الله حبيب التوابين لا اله الا الله رحيم المساكين لا اله الا الله هادي المضلين لا اله الا الله دليل الحائرين لا اله الا الله دليل المتحيرين لا اله الا الله امان الخائفين لا اله الا الله غياث المستغيثين لا اله الا الله خير الناصرين لا اله الا الله خير الحافظين لا اله الا الله خير الوارثين لا اله الا الله خير الحاكمين لا اله الا الله خير الواثقين لا اله الا الله خير الفاتحين لا اله الا الله خير الغافلين لا اله الا الله خير الراحمين لا اله الا الله وحده وصدق وعده ونصر عبده واعز جنده وهزم الاحزاب وحده ولا شيء بعد لا اله الا الله اهل النعمه وله الفضل وله الثناء الحسن لا اله الا الله عدد خلقه وزنة عرشه واذا نفسه ومداد كلماته لا اله الا الله صاحب الوحدانيه الفردانيه القديميه الازليه الابديه ليس له ضد ولا ند ولا شبه ولا شريك لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير واليه المصير هو الاول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم ليس كمثله شيء وهو السميع البصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير غفرانك ربنا وإليك المصير اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد سبحان ربي العلي الأعلى الوهاب سبحان ربي العلي الأعلى الوهاب سبحان ربي العلي الأعلى الوهاب سبحان الله سبحان ربي العلي الأعلى الكريم الوهاب يا وهاب سبحانك ما عبدناك حق عبادتك سبحانك ما عرفناك حق معرفتك سبحانك ما ذكرناك حق ذكرك سبحانك ما شكرناك حق شكرك سبحان الله الأزلي الأزل سبحان الله الأبدي الأبد سبحان الله الواحد الأحد سبحان الله الفرد الصمد سبحان الله رافع السماوات بغير عمد سبحان الله الذي لم يتخذ صاحبة ولا ولدا سبحان الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحان الله الملك القدوس سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والقدرة والهيبة والجلال والجمال والكمال والبقاء والثناء والضياء والآلاء والنعماء والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت سبوح قدوس ربنا ورب الملائكة والروح سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله
بالله العلي العظيم اللهم أنت الملك الحق الذي لا إله إلا أنت بسم الله الرحمن الرحيم اللهم يا دائما بلا فناء ويا قائما بلا زوال ويا مدبرا بلا وزيل سهل علينا وعلى والدينا كل عسير لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك عز جارك وجل ثناؤك وتقدست أسماؤك وعظم شانك ولا إله غيرك بسم الله الرحمن الرحيم وصلي على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين وصلي على سيدنا محمد في كل وقت وحين وصلي على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم حمد بے حد ہے جناب کبریا کے واسطے تحفہ صلات شاہ مصطفیٰ کے واسطے یا میرے اللہ جملہ انبیاء کے واسطے حاجت بدلہ میری کل اولیاء کے واسطے پڑھ تحیت اہل بیت اور 4 یاروں کی ضرور وا کر ہاتھ اپنے پھر دعا کے واسطے ظلمت نفس کو نجم ثاقب کر عطا طارق احمد شاہ عارف پرزیا کے واسطے بندہ عاصی ہوں یا رب بخش دے میرے گناہ حضرت عثمان عارف مقتدیٰ کے واسطے بندہ عاجز ہوں یا رب کر میری توبہ قبول حضرت شاہ محمد حسن صوفیہ کے واسطے آفتاب دین و ملت شاہ عنایت حسین مہتاب و صبر و تسلیم و رضا کے واسطے ہو دعا مقبول میری صدقہ لا تقنطو شہنشاہ محمد نبی رضا کے واسطے دل کو میرے یا خدا دے زندگی و تازگی شاہ عبدالحی مقبول الدعا کے واسطے مجھ کو اپنی بارگاہ احدیت میں کر قبول مخلص الرحمن جہانگیری خدا کے واسطے کر مدد میری خدایا ہر گھڑی ہر حال میں شاہ امداد علی واصفہ کے واسطے مجھ کو اپنے ذکر و فکر و شغل میں مصروف رکھ شیخ محمد مہدی نور الورا کے واسطے نور ایمان سے میرے دل کو منور کر خدا حضرت مظہر حسین حاجت روا کے واسطے فرحت دل دے مجھے اور دور کر دے فکر غیر فرحت اللہ افتخار الاولیاء کے واسطے حسن و خوبی سے میرے دل کو خدایا کر حسین حسن علی شاہ حسن ابر سخا کے واسطے نعمت دی سے مجھے کر یا الہی سرفراز شاہ منعم پاک بازت کیا کے واسطے رکھ شریعت اور طریقت پر مجھے ثابت قدم شیخ علی الدین سید مالقہ کے واسطے نفس کی روباہ بازی سے خلاصی دے مجھے میر سید جعفر شمس الدحا کے واسطے دور کر میری خودی اور اہل دل کر دے مجھے سید اہل اللہ میر اہل صفا کے واسطے نظم کر میرا قبول باد شہ دو جہاں شیخ نظام الدین سید اولیاء کے واسطے شیخ تقی الدین کا صدقہ مجھے کر متقی شیخ نصر الدین سید بے بہا کے واسطے سید محمود سید میر فضل اللہ شاہ شاہ قطب الدین دردش فنا کے واسطے شیخ نجم الدین قلندر شیخ نظام الدین شیخ مبارک شاہ سید ثانیہ کے واسطے پہنچائے دل کو کھلا میرے الہ العالمین شیخ شہاب الدین صاحب پرزیا کے واسطے قادر مطلق ہے تو اپنی عنایت مجھ پہ رکھ قادر جینا خود بے اولیاء کے واسطے از برائے ابو سعید ابو الحسین عزالجلال رحم کر ابو یوسف رحمت ماں کے واسطے مجھ کو اپنے عشق میں متوارہ کر اے خدا حضرت عبدالعزیز الفتح رسا کے واسطے شیخ رحیم الدین و شیخ بکر شبلی کے دفیل فضل کر حضرت جنید پیشوا کے واسطے شیخ سری سختی و شیخ معروف کر خیقہ دفیل شیخ امام دی علی موسیٰ رضا کے واسطے موسیٰ کاظم کا صدقہ علم و عمل و حلم دے جعفر و باقر شیخ زینوبا کے واسطے راہ میں تیری رہوں ثابت قدم بے نیاز صبر دے مجھ کو شہید کربلا کے واسطے معرفت کے نور سے دل کو میرے معمور کر پیشوائے دی علی مرتضیٰ کے واسطے یا الہی میری سیاں مجھ کو شرماتے اب مجھ کو شرماتے ہیں اب بخش دے مجھ کو محمد مصطفیٰ کے واسطے عشق محبوب کا ابن الہ العالمین سیدہ معصوم حضرت فاطمہ کے واسطے عشق مرشد کا مجھ کو یا الہ العالمین انبیاء و اولیاء و اصفیاء کے واسطے اب تو بگڑی کو بنا دے اے میرے رب اللہ شیخ اعظم میر سید اللہ کے واسطے میرے مرشد شیخ طارق پرزیا کے واسطے میرے مرشد شیخ پرزیا کے ختم شکر أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم بسم الله الرحمن الرحيم
قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وبارك وسلم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. دعا فرمائیں آپ دعا کریں. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. رضي الله عنا سيدنا ومولانا محمد صلى الله تعالى عليه وسلم ما هو أهله. یا ربنا یا ربنا یا ربنا یا اللہ الرحمن الرحیم رحیم کریم پروردگار جو ذکر فکر کیا گیا رب العالمین اس محفل کا انعقاد کیا گیا اس کو اپنی بارگاہ عالی میں قبول مقبول فرما. رب العالمین جو کچھ پڑھا گیا کلام پڑھا گیا طعام رکھا گیا مولا اس کو اپنی بارگاہ عالی میں قبول مقبول فرما. رب العالمین اس اہتمام میں جو کچھ غلطیاں کوتاہی ہوئی ہیں کمی پیشی رہی ہے اپنے کرم سے اس کمی پیشی کو دور فرما. رب العالمین غلطی کوتاہیوں کو معاف فرما. مولا کریم اس کا ثواب آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی بارگاہ میں ہدیت تحفۃ نذرانۃ عقیدت پیش کرنے قبول فرما. آقا علیہ الصلوۃ والسلام کے وسیلہ جلیلہ سے اس کا ثواب جملہ انبیاء کرام صحابہ کرام تابعین تبع تابعین ائمہ مجتہدین شہداء کاملین بزرگان دین مشائخ الزام کو پیش کرنے قبول فرما. سلسلہ عالیہ قادریہ نقشبندیہ سہروردیہ چشتیہ قلندریہ جہانگیریہ ابواللہیہ نظامیہ فردوسیہ شتاریہ مداریہ تمام سلاسل کے بزرگوں کو اس کا ثواب درجہ بدرجہ پیش کر دیں قبول فرما. یا رب العالمین کل اولیاء کاملین بزرگان دین مشائخ الزام اور کل مومنین کل مومنات کل مسلمین کل مسلمات کی ارواح کو اس کا ثواب پیش کرتے قبول فرما. رب العالمین تمام سنتا ہوا خصوصاً بالخصوص اس کا ثواب محبوب سبحانی پیر پیرا میر میرا سید شیخ عبدالقادر جیلانی قدس الروح ربانی کی بارگاہ میں پیش کرتے ہیں قبول فرما. آپ کے صدقہ طفیل میں آپ کے صدقہ وسیلہ سے مولا کریم خصوصاً بالخصوص اس کا ثواب حضرت خواجہ سید مخلص الرحمن جہانگیری رحمۃ اللہ تعالی علیہ کے پیش کرتے ہیں قبول فرما.
مولا کریم آپ کے درجات کو بلند فرما، آپ کے فیض سے ہمیں مستفید فرما، خصوصی فیض سے حصہ عطا فرما۔ مولا کریم تیرے محبوبوں کا صدقہ، ان اولیاء کاملین کا صدقہ جملہ حاجت مندوں کی حاجتوں کو پورا فرما۔ یا رب العالمین تیرے اس درویش کامل کی یا رب العالمین آج 12ویں شریف کا اہتمام کیا گیا ہے، خواجہ مخلص الرحمن جہانگیری رحمۃ اللہ تعالی علیہ کے صدقہ ہماری حاجتوں کو پورا فرما، دلی تمناؤں کو پورا فرما، مرادوں کو پورا فرما، پریشان حالوں کی پریشانی کو دور فرما، جادو زدہ کو جادو سے، ٹونے سے، آصف سے، اثرات سے، خطرات سے محفوظ فرما، بیماروں کو صحت کاملہ عاجلہ عطا فرما، حاسدین کے حسد سے محفوظ فرما، ظالمین کے ظلم سے محفوظ فرما، شریروں کی شرارت سے محفوظ فرما۔ رب العالمین تیرے محبوبوں کا صدقہ خصوصاً بالخصوص کا ثواب میرے پیر و مرشد قبلہ میاں حضور دامت برکات قدسیہ کے جتنے بھی اساتذہ، آپ کے جتنے بھی شیوخ اس دنیا فانی سے رخصت ہوئے، ان سب کی بارگاہ میں اس کا ثواب پیش کرنے قبول فرما۔ رب العالمین اس کا ثواب خصوصاً بالخصوص اماں حضور کو پیش کرنے قبول فرما۔ مولا کریم اس کا ثواب خصوصاً بالخصوص ولی کامل صوفی باصفا حکیم میاں محمد کمال بابا نقشبندی مجددی رحمۃ اللہ تعالی علیہ کو پیش کر دیں، قبول فرما۔ آپ کے درجات کو بلند فرما، آپ کے فیض سے حصہ عطا فرما، خصوصی فیضان نصیب فرما۔ یا رب العالمین اس کا ثواب ہمارے قبلہ میاں حضور دامت برکات قدسی کے خلیفہ سلمان رضا طارقی رحمۃ اللہ تعالی علیہ کو پیش کر دیں، قبول فرما۔ رب العالمین کے درجات کو بلند فرما، ان کی خطاؤں کو درگزر فرما، ان کی قبر کو تحد نظر نصیب فرما، قبر میں جنت لباس، جنت خوشبو، جنتی ہوائیں عطا فرما۔ رب العالمین خصوصاً بالخصوص کا ثواب ہماری خالہ مرحومہ جو کچھ عرصہ قبل انتقال کر گئی، ان کو پیش کر دیں، قبول فرما۔ رب العالمین جتنے بھی ہمارے مرحومین ہیں ان سب کو پیش کر دیں، قبول فرما۔ حاضرین میں سے جن کے بھی مرحومین ہیں ان سب کو پیش کر دیں، قبول فرما۔ مولا کریم ہماری تمام حاجتیں، تمام دعائیں، تمام مرادیں اپنی بارگاہ علی میں مقبول فرما۔ اے خالق ہر بلندی و پستی، شش چیز عطا بکنز ہستی، علم و عمل و فراغ دستی، ایمان و امان و تندرستی، ببرکتہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللهم صل علی سیدنا مولانا محمد طب القلوب و دوائها وعافیۃ الابدان و شفائها ونور الابصار و ضیائها وعلی آلہ وصحبہ وبارک وسلم صلوا علیہ۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔